अल्हम्दुलिल्लाह वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ला तज़ूलु क़दमा इब्न आदम हत्ता युसअल अन खम्सिन अन उम्रिही फ़ीमा अफ़नाहु वान शबाबिही फ़ीमा अफ़नाहु अन उम्री फ़ीमा अफ़नाहु वान शबाबिही फ़ीमा अबलाहु वान माली मिन ऐन इक्तसबहु व फ़ीमा अनफ़क़हु व माज़ा आलिम बिमा आलिम औ कमा क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। दुरूद शरीफ वाए। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मौलाना मुहम्मदिन अफ़ज़ल सलावातिक बिअदद मालूमातिक व बारिक व सल्लिम सल्लि अलैहि। हदीस मा तासु मख़्की देखिए हुज़ूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम द क़यामत मुतालिक ज़िक्र कई चिकल इंसानान अल्लाह रा पासी द ख़पलो क़ब्रुनो ना और दी मैदान हशर तलाड़शी अल्तब अल्लाह दार इंसान ना दियो पीज़ू ख़बर मुतालिक तपूस कई लमरे तपूस बदाई चान उम्री फ़ीमा अफ़नाहु द उमर बारह के बा अल्लाह तपूस कई दा उमर द पस के ख़त्म करो शपेत काला उमरो अवया काला सलीह काला 50 काला उमरो द बुलूग ना पस हर सुमरा उमर दे मुतालिक बा अल्लाह तपूस कई उमर तपूस बा दे इंसान ना दे उमर बारह की उमर ढेर कीमती शे दे जरा तुम पदे गटले कीगी और जहन्नम पदे गटले कीगी उमर दाला पनेमतुन की योले नेमत थे उमर तपूस बा दहर इंसान ना द उमर बारह की वान शबाबिही फ़ीमा अबलाहु दहर इंसान ना दागद ज़वाने मुतालिक तपूस की उमर यो नेमत थे ब्या पदी की कम ज़माना द शबाब चिदा द नौजवाने ज़माना दा यो डेरा कीमती ज़माना दा ददी ज़वाने द उमर मुतालिक बा अल्लाह तपूस की सड़ीना द खज़ना जरा माता ता ज़वाने दर कड़ो और नेमत में दर कड़ो तप दे ज़वाने की दा ज़वाने दी पर कम शी की ज़ाड़ा कर दा ज़मा इत्तेहाद की दे ज़ाड़ा कर दा कज़मा पर मुखालफत के दे ज़ाड़ा कर दा ददी ज़वाने मुतालिक बद इंसान न तपूस की आवान माल ही ददा दमाल मुतालिक पर तपूस की कि चिमिन ऐन इक्तसबहु दामाल दी द चरत न गटलो पे हलाल तरीका दे गटलो और कप हराम तरीका दे गटलो अवल बती अल्लाह दा तपूस की बिया बा दागे न दोबारा तपूस की फ़ीमा दामाल लिबिया फ़ीमा अनफ़क़हु दामाल ता हलाल तरीका हासिल के वले गटो बिया दी लगावले पकम जाए के दे पर जायज़ ज़ाइनों की दिलागोल दे और कना पना जायज़ ज़ाइनों की दिलागोल दे ज़मा द मर्दा पर ज़ाइनों की दिलागोल दे और कज़मा द मुखालफत पर ज़ाइनों की दिलागोल दे और माज़ा आमिल फ़ीमा आलिम दे पिंजम तपूस व अल्लाह दा की तो ताला में इल्म दर करो दा इल्म पदे इल्म बाने ताकम अमल कर ले दा पिंज सवालों नदी आगे पूरे बनी आदम अल्लाह तौलाड़ी और दरा कदमुन बजाय न खोजीना तरसूच ददी पिंजो सवालों जवाबुना इंसान अल्लाह तनी वरकड़ी ता मरहला मंग टूल तर अरवाना दा तपूसुन अल्लाह जमंग न कई दी शुजुन ता सोच पकार दे दा उमर जमंग पलाश के दे अदा उमर तीरीगी उमर देखो चासरा ने टन की आयो साहिब फरमाई करम न द कोर चरता ज़माना सफ़र कम और बे सफ़र में गुसी गिलार द उमर चढ़ा पखपल कट बिस्तरा की प्रूती पल कोर के नास्ती पल किली की आगा उमर खुद ख़त्मी की कर उमर का अशपदा शपति रशी यश पकम शवा रस तेरा शवा रस पकी कम शवा घंटा तेरा शवा सेकंड तेर शो मिनट तेर शो तासमर लहजे ची तेरी की पत दी मिसाल द वावरे दे
لکه څنګه چې واوره ورو ورو اوبه کېږي دغه شان د انسان عمر چې دی دا ختمیږي او دا پاتې کېږي نه. او صاحب فرمایي که یا صاحبي لا تغتر بتنعم فإن العمر ينفد والنعيم يزول. یا صاحبي لا تغتر بتنعم، اے زما ملګريه، اے زما دوسته، د دنیا په نعمتونو باندې دوکه کېږه ما. فإن العمر ينفد والنعيم يزول، عمر چې دی دا ختمیږي او نعمتونه چې کوم دی هغه هم ختمیږي، عمر تیریږي او نعمتونه دا هم ختمیږي. اذا حملت الى القبور جنازه فاعلم بانك بعدها محمول. چې کله ستا په اوږه باندې یو جنازه پرته وي، اته د مړي د کور نه راواړې جنازې ته راړې، جنازې نه قبرونو ته راړې، دا تصور وکړه داسې ورځ روانه ده. نن خو د بل هغه جنازه زما په اوږو پر طرف یو ورځ داسې روانه ده چې زما جنازه به هم دا به د بل په اوږو باندې سوي هغه پرتې او دی به ما به قبر ته چې دی وړي. هر سړي له دا سوچ او فکر چې دی دا پکار دی. اذان الناس حين الطفل يأتي وتأخير الصلاة إلى الوفاة يشير بأن العمر شيء كما بين الأذان إلى الصلاة. وی اذان الناس حين الطفل يأتي، کله چې ماشوم پیدا شي نو اذان وشي، د په وخت کې اذان وشي او په بل وخت کې اقامت وشي. اوس دغه اذان او دغه اقامت دا د جنازې اذان دی او د جنازې د صلات هغه اقامت دی. څنګه چې سړی پیدا شي، ماشوم پیدا شي، که هلک وي که جنۍ وي، د په یو ښي خوا کې بانګ دی، ګس کې اقامت دی. دغه بانګ او دغه اقامت دا د جنازې د مونځ هغه اذان او اقامت دی. وتأخير الصلاة إلى الوفاة، اوس بانګ اویلی شو، اقامت وشو او مونځ نه کېږي، مونځ ایثار دی، هغې پورې چې کله دا سړی مړ شي هله به جنازه کېږي. يشير بأن العمر شيء كما بين الأذان إلى الصلاة. د دې دا مطلب شو د دنیا عمر دومره دی، لکه څنګه چې د مازدیګر بانګ وایي، د مازدیګر بانګ نه تر مازدیګر مونځ پورې ټیم دی، دا عمر دومره شو. هلته ماشوم پیدا شو، اذان شو، اقامت د جنازې وشو او جنازه چې د هغه وروستو کېږي دې کې دې ته اشاره شوه چې د انسان عمر هر څومره چې که 100 کاله دی که 80 کاله دی دا دومره دی لکه چې د ماسپښین اذان شي تر مونځه پورې، د مازدیګر اذان شي تر مونځه پورې، دغه 10 منټه دي، 20 منټه دي، پاو دی، دغه د انسان د زندګۍ ټول څه دی دا عمر دی. یو به د عمر متعلق تپوس کوي او دا چې د ما د شباب د ځوانۍ باره کې به تپوس کوي او د مال باره کې به تپوس کېږي دا مال له ګټلې په کومه طریقه او بیا د لګولې په کومه طریقه او ماذا عمل بما علم، چې کوم علم تا حاصل کړو زده کړو په هغې علم باندې تا څومره عمل کړلی. د علم باندې چې څو پورې عمل نه وي دغه علم بلا فایدې دی. العلم بلا عمل كشجرة بلا ثمر، هغه علم چې هغې سره عمل نه وي د هغې مثال د هغې ونه دی چې هغې کې میوه نه وي. که کم سړی د علم کړ دی خو د سره د علم باندې عمل نو دا ته عالم نه ویلی کېږي بلکې دا د جاهل نه څه دی لاندې دی. دا 5 تپوسونه به د هر انسان نه د قیامت پر ورځ باندې کېږي. دا زموږ زندګي ده چې موږ په دې 5 خبرو باندې سوچ وکړو. دا زموږ سوالات دي د هغې پارچې چې کوم قیامت کې الله زموږ نه امتحان اخلي، دا د هغې پارچې سوالات دي. اوس دغې سوالاتو لپاره جوابات دغې تلاش پکار دی. دا سوالات په الله کوي، د دې جوابونه به څه دي، دغه جوابونه خپله تاسو ته معلوم شو چې لکه د دې سوالاتو جوابونه څه دي. دغې جواباتو لپاره تیاری پکار دی. هغه دا چې موږ خپله ټوله زندګي دا د الله د دین مردا کې تېروو، د الله د دین مردا لاندې تېروو، د حضور پاک علیه السلام د طریقو لاندې تېروو. دغه سوالاتو جوابونه به د قیامت پر بیا موږ ته اسانه. وصلی الله تعالی خیر خلق محمد و آله و صحبه اجمعین.